Исаак, халха саш хатер ди безм болож иногда заседание жи хочется декция дох, что саварс ханс хата дас, возможность сделать. Бирж деш да ухитвай, ажал деш да надо хайке. Аз сталкиваться да чанс хамца. Ахчица экзамен ждател, ахчи зачет экзамен далыш колыш, ахча хама заткели аздыш колыш фмаанде. Хай какой-то кусок знаний, хай эцец. Ажал раскаметл бирж тахам камал дейте дас, дикя деха деш де. Деш лама бахит инга сар забзат ки мо деш хал мо специалист школыш. В итоге ажал духадо дак. Дус модуси. Тахам вайк амайк доллар ди солка часога тагысо. Бирж ханс замик биргиш ди телефон жбеях ки сара игрыш дали англи метал, арский метал хам бозмат ажал. Дина хабисен давали ажал наняли. Со камал ладеш ёх хадеш камал садеш мот божлак фейса ажал солка фадеш багадар хавай. Божлак. Тахна غلغة مهتا دحلا انترفيتسي يقية غلغة مهتا دحلا انترفيتسي يقية سقشوا دلي كثير أتقن بسن إرسي مهتكر زمسين خوش بدي شلا دلي أتقن بسن عربي مهتكر خالا دلي أتقن هنس خالا بول باب أنجلي مهتي قيبانب اشت مهتاجه شاء غلغي موت كي جبياب غلغي موت تكتاد اش موقجات سو كاتش ديزلشت صغر ما سيدولش ديزلشت خاديزل فدر اعشى شو شلستش دوت عادي تشحا شوي موت ميسلك وي آل أرغيات إرسي موت موبية أنجليسكي موت موبية عربي موت عربي موت دال بس بيها قرعة بس بيها قرعة موت بس خيش عادي كده أنجليسكي موت دنيا تقول مليلش أدم محليل يشيولش اسخوش حخوش خخليل يشيولش صحبك ده حي دي موت سلبزة تاك موت بعد حي دي موت حي وشي داز وشي نانز بيسا موت من سخوي حغلغا ولي غلغا موت من سخوي غلغا بعد حغاسكي ولي حون إرسي موت سخوي إرسي واحد خذو قالش دا بيري حوقشي خلي ححوقش بفعل جدوتش أخينا يا أشخاصك يا فعل جدوتش تشغل دي تشغل كوتم يا ها جدوتش حقيقي خذ دا تعطي همديتي فعل تكينش قادر عبيشي تحق هنس حج دبي وال مولتك اسمت تحق هذا يخياش حقوقش نقاسن حجته نخشر از حلقته دقادرج دي نجح مسار نيسلوش دقادرج شوي نخشي مثل دقي حقوق صار اسفت خوشا عادلو بيتش بوخبس في عادل بقدر اعش تسغل قاسو قلت بحث تسغل تاس دي موم دات مو يا هو عادل خوش دا تسغل قاسو قلت تحق يا تشوار غاس برمات بوش كم تالي سأخين يا أشخاص جو وال درجة حقوق شيء شكل أشخاص مش تبر مولتك وال مش تبر مولتك أخ مولتك بات مولتك ده حكم كلاسني حكم مولتك دس كينو ده مولتك ده سيانس ده ششده دقر داوخش ميدني عن يوب از قشر بقل مولتك باتس مولتك دز بقل نيس على هتري نخرت ياخش باخ واتقيان ديس تقدر ديس ياخش اسفت يالش ميخك دول دي سقوات ديس هانز غلغي ميخ داقا مولتك دي
غلغي مثل دقة مولتك ديرت هون دا بوشت الوان و دينا خيتر قاعد بخدز حاجة بيرشتك سكرت مولش هنيالش بي بيتلش خصوص على عمتيات حاجة إيسا هون دق مدوع هزدق ياتش سا كنيج نيار مرك يولش سجي خلر حق خلر سازم سجورتك سسيني سو خلر نور دين خلر دق نخ برتك جنخ هم موري أصلا تيك والله مثل هذا حاجة خص سرتش ده واي أطلع سرتش ده والله لبوا والله سكتك بولش بي سرتش ده حاجة سكر دمي كوميكس جورنالوجي كوميكس حياة وإذا غلط أصعب ده ده ما يصيرش زمسك قلت يلا بشر ده ستوب كجزء أصلا في على خويها زمسك جاهز ضلق وحبي سون خص كده جاهز أحيمت إيش أخذ إيش ده سرتش أخذ ده حاضر بروفيسيونال خدوني كزمو ده وقتي هنزي بوخ دحوة ولا خمس يوم هذا الله يأخذ يخصص بس على الله حتى دول تشمتها تيك ديكا دوكا دوخ قدر از أخش على دي دقوس ميراس دوتش حقا مكحجلا يأخذ هنزي بي إيرن بير ثم ديانا كده سنسا الله مطبوعي صادق إيش كل ده وخلص الداز نانس أما بير أما ديش وقتي مشتي حماقش ومش بيس مشتي حقه على التجديد خاطر رجديش وإزدوي بوسد بإزمات حاجة أستدوي بيو ماسة سيلس خنداود إزبير إحا بقدش عاز هذا بي ديلا بريز وستو خلمة دي هذا ده فانتازي أيدار أغلونه دلي гражданский دلي процесс خلم دات الله مثل دقة هنستخدم مشتال دوش دوسرج الله يبي حاجة كل خل الله يبي شبه كارج الله يبي حاجة الله ستايت زود إديوت يعني دي أي هالوت كل يوم علاج مل خص قدر خديت سري يا خدر نو إذا تصاخم دوش خداتر هذا بيدوت تصاخم سبق ده حادي أموتك جدري نه أجموتك جيه تحستودي حياة بريك قم واصل يعني وين بقدر يالش أخش عشق دلله حد الدرس تحستودي حياة وش حال خسري غلغي بيرش غلغي موت أزيه كوميكس جيه غلغي مت دلش دو خوز محبرش با كنش كاجيه وش حال خيسا دق تبيرشت فوت يالش تليفون مرزي مردل از مردل يلش تسكال باعش خل بيزرز غلغي موت رقم عش هيا وش هم حديد سكال باعش خل بيزرز ده قش قمن مت دولش دو هماش دي سل خوزا اوزا حدولش از خوزا در حديه حاق اللي قيتم بولش دق الغيبة علامتي دق بقى علامتي اج ملتكش اج كوبيكسج قيوة هماج حتيات ولا حق ولا جلش غلغي دق بقى غلغي كجي ناخي ميركوري قال ناخي دق بقى علامتي سبق نتصار اغو حالات عدل بحت نيتو يخد دي عن همدات تخشني يلا نوم غلغي همديش دائما يحيوش ناخذ ضحك يحيوش قونخش يحيوش سوق الناخذ غلغي هم دائما اشتغل حادوا يقام لور بيه يمخ لور بيه يمخ لور بيه وقاني حاجل تغن ما يدوش ده هم دي قاني لوري ياخذ ده أس الله يخد دوي دوس داتسوي вот о чем сейчас вопрос стоит ذكر أصلي مردش لدوخ بيزن بوخ بس مش تقول ساعس از ويشت موسيقى تربين الخوري زيتي خلق ها الزمو ها وي لدوخ سبق ده يحتو بالت عادل يحتو بالت كم ما عشني خور عشان ويشتغل مثل الشدي تفكرش اللغة دو هم دو سرية اللي دلي ملغة دي هنا إزدلي تفكرش اللغة دو هم دو سرية الشيء كاست حزي كجناخ ويتخن передача дахош ба кагенах семадиш ба кагенах типография و نظراني типография حد بيحكي خبر سيجبر ستهم
دوك إتنوغرافي جاي الله إتنوغرافي دوك ماتيريال جازي ну сад хажал са недостаток гитсар малая аскаметл я зайцар залай этнография астахан миришняхан султан ошын юртховыз алай адаты же алай олук терминология дихожбыз сындаханы ошт цоязде алай этнография ханс ариалыш типография укагена хабар гейр эришам эзде эскинишде тах Нурдин Ардуал же, Ардуахпыш киништ по договорам. Так, Аллай метал антонимы же, Аллай антонимы же, киништ Ардуал же, доктор науки звезда. Коди киништ, са киништ Ардуал же. Аллай метал Ардуал же, киништ кижди, ждикде. Но ханс Исаз Энер дари. ذلك قام أيضا از استودي حي يزجوا از بيرج دي بيرج واحد بيرج الله يمت تصدقي أو آيفون الساعة إرز دوين إرز دو بام شو بيرج الله يمت شتسيتي غاسك حب بتصير هنز يبي دالش دا учебник جدي ну الله يمت учебник حلقة كلاس جي начальный класс هنز فعل والله كت داش حجلدك يموت بي والله يموت особенности شو удивительная особенность شو حسب دس شو тамшин حسب دس والله داشاش دي هر дош да минимально ше корень ёлыш или ко корень ёлыш исаз адхаж например слово массис к примеру да постоянное да массис слово массис да корень есть هر کوری نیچاره شی داشته شی معندو شی تا از وای مات بی غلای مات سن важность сен уникальность кете должны берешь с учебники ж примеришь издешь нормально хадациш хажил дезиш без хадациш учебники ж аламет са пет дури хажил са пример ши пример изде мы сложный мы удивительно мот баян беру кет дури безим таба барсын از عقیدش سخالش ایسا مش تخیل مسئولتا. زموت اسم متولدیس ندیش خوش مش بیت دیزالاش. بسیار نبودم می‌تونم. ولی سوکاتش بدیویتل مات. والله مات. وی بودی با وی قبل مات بخش. دادوت ده حادوت ده سل خزر مات. غلغا شو غلغا متل خزر مات كذا بس وديالله. هارق أمن دقيت شي موت إشته هارق أمن نيسدس هارق أمن دالبن بشي موت ها تصنع متى دكار واحد سبق به سي موت دك بيتسو غلغاي موت إشكولي عمدش دا ديش جيجي عمر جيجي بلخش دي بدري أتش شو قارج يزدي ديش درش قارج إيليش ها ست دولش دا همه دی ست آقا دولش دا هم تقعدیش دیش خوب شد دست داشتش دا عمدش شی تغر با عمدش واج و یه گلیک اکلی لدو جاج نان دا یه غطو برزی صار همشاش عمد در اشته از هنش ده حدیدی شده سو فموت یارشه تهنش دینه Zo'n wij oorlog zelf is het altijd uitmocht. Want wij over die tijd gaan elke jaar zo, kijk je naar jaar zo, merken die hier bij gaan merken. Zare, wij mocht al met een baat zo al gaan oorlog al met een baat. Kacharger, iets die is zo, daar zare, ulubahas wordt nager, iets die ze masala ha iets de. از مهد دعوة عادل بيبتشعل كي كلا دقيات بيدائيلي شو исторический дозон шлях شو ласк خمي بيبتشعل خاكاش درجة خطر نيسلت ير درجة توخش إيسا عشت يا أخي حجل قائد شرا نرمال نيتسا учебник тацвай
Сбагдыш нас яхас. Выдумывать да час. Примеры жил шал. Бер не только берцин родители сейчас бабалыч. Мочал мотханаптер, мочал корт. Азам соном кордятыш. Аж удивительно хамаш соном кордят умет. Мало дохож аз дадут пример есть у нас. У Кавказе да еще во времена Страбона я сделал 77 языков в этих горах. Там 50 мот писал царя 42 эргативные. С эргативные мот метажди цаните эггере дикя аши грамматический строй, ши склонение жи грамматический строй. Вот, например, хайба годито скелет сохранить дер, ажил Аллах мотбы. Эггер дука сохранить дер басбийский барба, но басбийцы же войнхо из Аллах фяпи шахают. Все это знают. Любого языковеда спроси. Та вай шахарас хажал вай диалект из эггер дука аш сохранить, та Аллах сохранить дер здесь. Аз пример лгихон дука до языка жди утратить дер ханс аварский языка шимар бесабац. Склонение мари саяц. Д, В, Б, Е, я уже склонение жи, шклитикаш. Зереги сохранить дат у моту ажал. Масейт падеж сохранить дат. Аз, например, воже меташься сравнить, аз индоевропейский, иранский, русский, немецкий, другие языки. Царь радажи, он, она, оно, ягли. Аз иш сохранять дежмо. А царь меташ хажиш, комот марбачан, нормально, еще и древний форм сохранить держишь. Малаш бы. Немцы бы, у них 3 рода, ди, дер, дас. А гаской бы, что я удивляюсь, потому что там сложится да духаяц, а в форме грамматических склонений. Анри сохранить, да, сумато. Вайгала ему сохранить, да, эгер духа, дикях. Эгер дикях. Ши фонетический строй сохранить, да. А с гуржи мог би, что потерять, да, хотя у них было. Адыгский язык аж би, в одних там 2, а в большинстве тоже потеряли. Из грамматические. В аварском я сказал 2. А, например, фонема ф, ханиха, мас, духа, мелочь, эргативная, меташки. Коррелятор фонемы в, хажу. Даже в табасаранском, лезгинском, аз воевали фу, зерно. Лезгинский метал бы шанс. А когда начали выводить вот эти корни прото-северокавказского языка, метажди, оказалось, что это туда идет. А мы это сохранили, ингуши, в своем языке сохранили. Мы даже, вот, например, сравнительные степени, дуках, дикях, из формы сохранить дадвай, но чем это, я хранять шанс Аллах. Вот, к примеру, игра, мот что обычно выбор. Им мота суматься в учебнике за 30 лет, 29 правительств после на то сложил. 29. А это учебник нормальный, вы хасты, так. Вот моали и почалки духайол жас там, духаяц алиди. А сколько ждать? А так как шама шажил, Аллах метал дег уале, нянок уале, вещи уале, иши уале. Диквы алдес хажил, масса диквы алдес, калса дики алдес. Молла чама где дик д алдес. А, например, нахши метал частицы ниги, что заменяет доз дик. Дикник харбуза, дикник алище, моща, дикник алище. Хажил, сабагде и грамматические склонения живые мото, ще лори, хажил, ще лорьяй. Так сложение слов в предложении ще лордят. Даже ще, например, Аллах, слова жди, не метал предложение мой шанс. Если в предложении это несколько слов, да, расстановка, а у нас в ингушском языке это каждое слово состоит из нескольких частей древних, из древних корней, которые имеют собственный смысл, собственное значение. Та эргативный мелба, мохпи 42 языка иберийско-кавказского от 7, эгердика, что сохранить дат о. Эгердика сохранить дат. Что лородиш, тагана дерек день халяца мала мохбы, английский, там ни одного рода нету. Ни одного. Цакам дачан. Феня есть. Да, урка мотхули. Там, вот на фене ты скажешь, там не надо, не как к Богу обращаться на этой фене. Как к матери обращаться, как в любви признавать. Понимаете, о чем? Сум фагат ялч. Хар сагаши камдец. Хар каманши мотбец. Yes.
قمن موت إرجبوالش خل بارجش خل توالش خل حجل ويتهن وشبني كول وشبنيك يا حلقة سك عم يجوا هم يزي أتهن عمر قوالي شي ورد سيتوا ويغلغي وامن في أرشة إذا خاندين دا إحتاجوش لي سنة بريفيسك سوفي هم خواتيشيات أخذتش بيك داتسون شي أول تقول قدر جاري جيتالز قدر سدوحة وي موت باجت وي كلش قال ديشش دا هم ديشك دس از ديشك عائلتش أحقلات از دوش قال از هنقلات از ديشر يا هر دوش ده تاق ديشر جو هم ديشر كديه عمر بيش يا دوش ده عمر ازده شي تيبار تصدق موت كردش عش حقولش خلبيت كردش حقولش خلبيت قلبوش قاش بخ اولا يا بريف غربتيش كيز قاش بخ حقولش خلبيت از هما تصدقش قمن ديكا خل تصدقش قمن هو وي بقدر الچه وي غلغاي مشت إحتا وعمل يقص كده دوش قدرش أولا غيت قرمتي قاش ما حقول يش يات أن إحتا ده إز وي علم الخوش داج عاديات قشار داج عاديات دا إز دوش لويش خالص خانة تسيقي دخيشيات إز هم نيس دات دوش فرنسوزي مثل ودارش ديني زو تلفزيون وال فرنسوز شوي دوش هنا صار ياغج مثل علم كميسية كرده هم مثلا كرده هم كرده تكنيكي هم أربالي إز أربالي حي عيول سان حلشك فير فديجير اشت صدقها مقدر يدوش مداخلش نحكي صار هذا آخر شيء تانكرا دلي شكرا دلي سنة شيء كلر بول قاشم بي إز همن إز كرد حياة همي إز ملا حسب شيء در سن وقت إز دي مشابهني حاجة سكلر شيء ميت قاشمة كردوش حقول صدقها سكميسيو إز دوش gazeteš televizor حقيقة. Da جاده. از نیس ده همده. وین ویزر. سگش ویزر دختر شخصک اخوای مار. اخوای ها. که دختیش دار کبی داشتی هون. هواش دارش ایلیش حسب دیش ازدیار. نو هنشل ده حد بیدیش دق همده بیدیش دق همده. سيدين حامتاش سون انجليزكي مات ميز درك دنيا سلسلة صار شاج مش طال خوي عيسى صار شاج انجليش دي سبيك اكثر тупиц язык тупиц صار شوي пословиц еще потому что там ни склонений нет, ничего нет. Ты к бревну будешь обращаться на одном склонении, и к матери, и к Богу. Это же легко. Это же легко, да. Царь безы, даже Маснин без ханс. США халит за 300 миллионов негрыш бы. Что ему отбец панып? Англичаны жди не на царе хахубац. Но цабада из упрощенный матпи английский. Род склонений цахам сидишь бо матпи. Издал хам сидишь бо ди в обращении. از محتوى دلیل بود سر چه مال بولچه так ну цахам ده сар از انگلیسی محت اشتیاقی цахам ده сар از دیش دک دات سو سر ماندر تو zusammen یعیدر так jedes Wort zusammen gut sind kijk worit jazia kiat itza سكيات دتسو شي بيزمبوت. أخ يا
عديش انجليزي مثل جراماتيكا غلط كردوه يا وهنا سكوات انجليزي نو بيتر يعني انجليزي مثل غلط مشتدو إذا على سكول جولي أكوال وإزهم دول شان سريع ويخ $2 هاتي ويخ $2 ساق بيتر يعني غلغة يوازو عادي يشتخوش مشتخل نيسم دس حاوي شون اي دقداتي هزم نقح دي هون حقول بنش متي قيت شي نجوش غلا يموت بوس مبان بي مين نقح ها حلق وادر تبرشي يعني ما كنا انجلسكم говорить я лучше говорю по-русски يعني ست حتى يعني حتى ونخرج بيا خرج وادر قالنا وادر تاخن خوسان سخاصا دوك هات اللي بيبان الحمد لله دل بخواستم اشتد ازهم دورشان وي ازهم شوي قمن دوقل سوشي اشتها از يختهن غلغاي غوا يوازو دنيا دولش خلش قويت ألبلك بار استخلش قويت ألبلك دس ده محسن ديالاق از عمت سديش سو غلغاي مثل ديش خاطر واقع شو ووازن الوقت اللي مدوست مع سكبخس. اسقيت ألب عمدي سندين الستو إيه فقونا خواس فقاسك كيس. إز سندقت صدوخي هات ويتا. إز أشد موت تسيقدينها محتاج دوك مدي وديا. هاي نشي موت بزخت. هاي نشي موت بزبه. سود سیمت بزخت خوزخت دشاج از اپاپی یازشان سعیر سوچ ایسا یادرسون اشتتهم دقدی خت بوق بی واه فوق درج از یادر از لهراچو از وقتیش پلانا وقتم خودش ششی غلغای استوریخ شد بال متیج یاستش بلاش مثل يزدي وها غلغاي مثل ميزدي لا غلغاي مثل هذا مو بولي لا يادر شق بابات عزبوخ هن بابات دشاش تو داتسون غلغاي دشاش تو داتسون يادر هن يادش سو اشت يادر غلبان لي تيبي يادر حوتي وادر دق ازدي ديز دخل وشار دخل دشاش از يادر يزد داز غلغاي مثل يتسي يزدش دوت درس دشاش مدلج ده أي دشاش دولج وي دالات كرتتك باغوشا كيرد كيش يازدي سوول ولري خود دي كارتش كاج ادوكاس كيرد دشاش ايش خل ايش دوش دغاسن ديسي دوش لخ ولخ ده خوات ساي خوات اوشن خوات خوشن خوات لا خوشن خوات سان خان ديك باقي نبار وغنا شو ديك باقي نغبار وقونا قال باقي استيبر تخذ هم خوش باقي نخبر مردي حماد ولا تموي عيسى يا حجبر اوشني محمد ديريور تخذ حج مردش ليل جوا موت عادي خور اولو يا حج تسيش يا زول يا قاسا غير شو موت خوش قاسا غير اسارغر دقهم كلير سير وغي ها دقهم قدر صار ماجي ترج سقال يوم ماجي شيدر أخي غلغة يميخك ميل حد يعني حاليا بيات خليشة هذا بيات تحنا غلغة يقيش بيرا بريت ديت شيدر بيرا فوقو اشتلقي بريت 3 سنتر لقي بوتسيا شير كذي لقاير جانية قالت جان قال جانية لقاير جانية قدار حقلا بياتش دقيقة حد يحكي يمين يحكي قمت دا بخاس دار دور صار خاسي ترش خات ترش خات بيدعم يتش از بيبقى عشر بيحكوا
Плакашен, что аж соғошқыр, что дейсіз? Мақаш, шойцы қошқаш, қошы гүлі қат дейсіз. Ұқымеқті елішқаш, қат дейсіз. Қат су яғыр. Меқ яғы, көсті вуду, меқ хлеб яғы болы, меқ алсы қош. Сачы, сат қошы дейсіз. Меқ фер дейсіз. Фер, меқ яғы, физ яғды. اشتياهد خي اشتياهد ودا دوا ياهد سردلو درس بريспублике Хавиловичкан درس чуа сакердами статья. Ну, видимо, написанная сади нах бил бердох. Я сдахан ходерс. УЗДК собраться в 1994 году. Хан Хамдес. Аллах мотлор бы была конференция Ханицар. Ну, по защите родного языка. Так, журналисты сделали, а хат ялар йох трибунат элма доктор йолаж, алла мата профессор йолаж. Сахата йох аскеметл дисер йох. Мы должны беречь наш ингушский язык. Сахата дисер йох. Мы должны беречь наш ингушский язык.